شھر جو پرسو حق ٿو بڻجي. روئڻ واليو حق ٿو بڻجي، حق ٿو بڻجي. مولا جو چيو آ ته سائڻ کي ته سمهي پئو، سمهي پئو. سڪينه اڃا رات پئي هئي. او منهنجي نياڻي سمهي پئو. هاء هاء نياڻي ڌيء ۽ پيء جو عجيب پيار هوندو آ. جنهن کي چار سال جي نياڻي آ نه ان کي خبر آ ته ڪيتري پياري هوندي آ نياڻي. الله اڪبر بسم الله بسم الله بسم الله مولا حسين فرمائن ٿا هٿ رسيان پئسي تون شام ويسي اڃا رات پئي ائي سم پئو سڪينه. هاء حسين جي بسم الله بسم الله بسم الله روئڻ وارو سائڻ جيڪو جواب ڏنو آ بابي کي ڳل سان لاتو اٿئين منهنجي سائڻ روئي ڪري فرمائي ٿي بابا ڳل نال لاڪي هو لوري سڻا ڪي اصغر سماچا مين شام سمڻي. هاء حسين جي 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 بسم الله بسم الله اصغر سماچا مين شام سمڻي اصغر سماچا. جي بسم الله بسم الله بسم الله بسم الله هر عزادار کي ٻانهن ٻڌي ٿو چوان آخري عزادار تائين جيڪي بيٺا آهو جيڪي هن پاسي کان ويٺا آهو جيڪي هيڏانهن ويٺا آهو هن مصرعي ۾ پنهنجي دعا ضرور گهرجو منهنجي سائڻ بابي کي ڏسي فرمائي ٿي بابا ڪر ڪم عظيم هو ميڪون سڏ يتيم. ميڏي در لها چا مين شام سمڻ. جي جي وري پڙهان. ڪر ڪم عظيم هو ميڪون سڏ يتيم ميڏي در لها چا مين شام سمڻ. ميڏي در لها چا مين شام سمڻ سيدا the ڍل رات پئي آئي هڻ سم پو بچڙي تے ميڏي ڌيء معصوم سڪينه هڪ لحظي دا مهمان کڙاهي وي حاضر پيو دا. الله اڪبر الله اڪبر بسم الله مون کي عزادار چيو قبلا اهو اڄ رات ڏهين جي رات ويڻ پڙهجو توهان جي دعا جي لا ويڻ ٿو پڙهان روئڻ وارو اها سائڻ سڪينه جڏهن 12 محرم بابي جي لاش تي آئي بابي کي ڏسي چئي ٿي بابا ڌيء ملڻ آئي اٿئي. روئڻ وارو مولا حسين جو لاشو تڙپيو آ. مولا سجاد چئي ٿو سڪينه ڇڏ پيء جي لاش ته هلون شام. روئڻ وارو بابي ڏي ڏسي چئي ٿي بابا موڪلا سڪينه شام وڃڻ واري. بابا جيڪي ڪنڻ آيا جيڪي روئڻ آيا جيئن سڪينه بابي جي. ري بابي جي سيني سمهڻ واري بابا موڪلا. هاء حسين هاء حسين جي بسم الله جي بسم الله جي بسم الله سڪينه بابي جي پيار بابي جي سيني سمهڻ واري بابا موڪلا جي جي بسم الله بسم الله جي بسم الله بسم الله مصرو مان ٿو پڙهان اچو سڀ سر جو پرسو ڏيون بابي کي ڏسي چئي ٿي بابا مان ڇا ٻڌايان منهنجا شمر درل يا ڏس خون قدم جا چئي ٿي بابا مان تنهنجي ڌيء هيم هو بابا گهريام پاڻ. بسم الله، جي بسم الله، بسم الله روئي ڪري چئي ٿي، منهنجا شمر در لها، خون قلم جاري، بابا موڪلا. هاء هاء جيڪي روئڻ رهيا آهن نياز مولا سائين توهان جو پرسو قبول. روئي ڪري چئي ٿي، بابا مان ڪونه روئيندس، منهنجو ضامن آ ٻوهاري، او بابا مان شام ٿي وڃان، او بابا خبر ناهي واپس اچان لاء نه، او بابا ڌيء شام ٿي وڃي. جيستائين مولوي صاحب اچي مولا سائين جي زندگي دراز فرمائي. روئڻ وارو سڪينه شام ڪئي تيار قبر سر ۾ وڌي واري بابا موڪل سڪينه شام وڃڻ نه هجي آ شام.